السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ٹی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، اے ویڈیو تہا من شمارا سرپدی دیاں یک نوکیں سوتی سرا۔ اے نوکیں سوت ءِ دو گشندہ ہاں کبیر پذیر و عبید وارث۔ اشانی پیسرا ہم یک سوتے ریلیز بوتگ ءَ، ناز و ادا۔ آ سوت ءَ باز مارکیٹ کتگ ءَ، خاص کر ٹک ٹاک تہا باز براں یوز بوتگ اور اوشا بازیں گوشداروک وت درگتگ ءَ۔ و اے چکرا ہم یک جوانیں سوتے، سوت ءِ نامی لیب۔ اے سوت ہم ہمے زوتاں 3، 4 تاریخ یا 5 تاریخ ءَ ریلیز بی۔ کبیر پذیر و عبید وارث ءِ اے سوت ریلیز بی طاہر حسن ءِ یوٹیوب چینل ءَ۔ اے سوت ءِ شاعر پدا یک برے راشد کریمی ایں و زیمر سرا کار کتگ قادر سمیر ءَ، طبلہ سرا اتیج بلوچ ءَ و سروز سرا کار کتگ پدا عمر ءَ۔ مکسنگ کتگ قادر سمیر ءَ، کیمرہ مین و ڈائریکٹر طاہر حسن ایں، ڈرون کیمرہ ہم طاہر حسن ئیگ ایں، کاسٹ کتگ زویب دیدگ ءَ۔ خاصیں منتوار راشد کریمی، وہاب احمد، وقار ہارون و سرفراز رفیق۔ گلیں چاروکاں، اے سوت شمارا ملی طاہر حسن ءِ یوٹیوب چینل ءَ۔ الم اے سوت ءَ گوش بداریں، طاہر حسن ءِ یوٹیوب چینل ءَ بریں وزٹ بکنیں و اے سوت ءِ انتظار ءَ بکنیں۔ الم اے سوت ہم آ سوت ءَ چہ انگت وشتریں ناز و ادایا و وتی ٹک ٹاک واسطہ ہم تیاری بکنیں کہ اے سوت شمارا ٹک ٹاک ءَ ہم سپورٹ کن۔ اگر شما ٹک ٹاک ءَ پاپولر بیگ لوٹے گڑا اے لیب آئیگیں، لیب ءَ الم بیک گراؤنڈ میوزک ءَ بچاڑینے گڑا ٹک ٹاک شمئے ہم پاپولر باں۔ کبیر پذیر و عبید وارث دو نوجوانیں گشندہ ہاں و باز سریلائیں آواز ہاں۔ الم سپورٹ بکنے۔ چو لگے شمارا مئے ویڈیو، مئے ویڈیو ءَ لائک، شیئر، کمنٹ باکس ءَ کمنٹ بکنے۔ ہر کجا وش وشحال باتیں، وشی انوت شما سرا سال ساچن وتاں اللہ مہر۔